السلام علیکم سنگتاں، چی حالاں؟ بڑ دوری گیں تر تو ٹے خدمت نیاما حاضر بیتا بے درد کلوٹا یا مزاحیہ ویڈیو یا پجیا۔ ویڈیو چوئیں نے؟ مزاحیہ نے۔ آئیں گندوک والا کھیاں، آ کل مئی براتے بلوچاں۔ تے سنگتاں، یک کارے کنے، مہربانی آ کنے، من شر چے بار بار ریکویسٹ آ کنگاں، سبسکرائب ضرور منا کنے، لائک مئی ویڈیو آ ضرور کنے۔ شان خنتی چڑتا ہیں یار، چڑتا پچی۔ آہیں تر تو من گندگا نہیں، منا کلک فگے۔ آہیں تر تو یار وش بیتو، کوئی بات نہیں۔ مئی تو گندگا ویڈیو، منا کلک فگے۔ منا 100 فیصد یقین ہے، بلوچ دبئے، ویڈیو دگندے، آہیں لائک دکنے، کمنٹ دکنے، سبسکرائب کنے کلے۔ من 100 فیصد سہیگاں، اگر تو بلوچے ہے، ہاں، تھی انگور آگوری ڈگڑو مگڑو ہے بیت، گڑا من منانی ممکن ہے کہ اچو شی دبڑ دھوبڑے جنگیں، چی لائک کنانی نا۔ لیکن مئے ت کار ہویشیں، مئے ت دھندا ہویشیں، چو کنو مجبوری ہاں۔ اچھا سنگتاں شاد، اگر منا مئے چینل سبسکرائب چکتنا نا، گڑا من چڑتگاں۔ من نے چاہے ورانے نگنے، من چڑتگاں۔ بس بالکل منی سو گال ورچی کنن۔ نی جب تک شاہ سنگتاں منا مینا کنے نا، من بالکل دی چڑتگاں، بالکل۔ منی گال ور دیم چی کنن۔ آہیں تر تو وش بیتگاں۔ کیا بات، کیا بات۔ مئی 2 منٹ ہے زار، 2 منٹ ہے وش۔ سرو مئی نے وش بیگا دیرے بیگیں، نا یعنی چڑگا دیرے بیگیں۔ چے واسطہ کہ مئی سنگت باز پیارا ہے نا۔ سنگتاں شے باز باز مہربانی، باز باز شکریہ۔ لیکن یک چیزے مشا ڈسانا۔ تے اگر شار حقیقت پلوا برے، حقیقت پلوا برے نا، تے یوٹیوب نے وا اکرے پنجی ایک سوچ اد چے میگا زیادہ ہے۔ لیکن گالور چے ہے، مار سپورٹ نہیں۔ مار بلوچا اگر مزیں منتے لائتا، مزیں منتے لائتا، مئینی فیس بک ءَ 9000 فالوور آں۔ کوئی عامیں گالوارے نہ، 9000، یعنی بٹے نہ۔ لیکن یوٹیوب واسطہ چکر ضرورت ہیں؟ 1000 ضرورت ہیں۔ یقینا من سنگتاں ماں وے منا کھنا، کھنا، کھنا۔ بالکل مئی اے ریش بگا بیتگا۔ ہوے شے وجہ چے سنگتاں، اگر اعتبار کنے، مئی ریش بگا بیتگاں، شاہ چینل ءَ سبسکرائب کچی کنے نہ کن کنے، مئی اپٹے بگی ہیں درکفگے۔ گڈی مڑاس کو ویڈیو ءَ دیتو کہ مثلاً اشتو دیگ نہیں، مئی گڈی پٹ بیگیں۔ اے بگاں پٹانک مئی گاں گندگے نا ایشاں کلاں۔ اے بد دیگا آمنا چینل مئی سبسکرائب نہ خصش، ہوے وجہ چے مئی ریش بگا بیتگاں۔ تے اگر ما ای نوجواناں اے گالوار ضرور گوشاں کہ یوٹیوب چکا محنتا کنے، یوٹیوب پنجیا یقینا من ما ایداں کا اے چیز نے ما آتکگا نہ ایرگا ریشگیں پنجیا، ریشگیں۔ اگر شا سیریس سمجھے، لیکن ڈکھ چکریں، صرف 6 مہینہ، 6 مہینہ شاتی دڑدا بوگیں، یقینا من پیسہ ہی پیسہ۔ غیر ملکا ما رلگوں وے پنجی وستا، پرافٹاں زیرگوں وے پنجی وستا، مالانی دمبا گوڑ کرگوں وے پنجی وستا۔ ما یوٹیوب چی نیاں، اے سوکیں کارے۔ اے کوئی ڈکھے کارے چی نے ملالن دانا۔ ما گڈی سر تھی گالوارے کنا، ما اے یقینا من بلوچانی دیتاک، بلوچ یکے تیگے سپورٹ بالکل دچی کن۔ خاص طور پر بالکل مہمان نوازاں، مترشنا ہر ہمتا گڈاں، لیکن چین لے ایک تو سوشل میڈیا متعلقہ کوئی بھی گالوارے کنے، لیکن آ یقین نہ کھنا، دلچسپی آ ندی آ، چے واسطہ کہ آہاں درکیا پتہ نے۔ یا وقتے کہ آتکو سوشل میڈیا نے ما پیتگاں، ایشاں زر واڑتگاں نا، گڑا چو بزیں مالا ٹھالا دے نا، یا وقتے چو برو درشکا ایرگا چو تفرا جنے ٹھک بیتا ٹھک۔ تو گندے ہا چو بد ہیں مال ترا پڑکاں۔ یا ہڈکا والے مالا تو آزمودا کاں، آہاں کشا مثلاً دانے دیگیں۔ دان واڑتگیں مالا تو ہا چو یا وقت رہ چو ایرگا چو دانا کڑکے، گڑا تو تاڑ ہویرگا رشگاں۔ سنگتاں، یا وقت شا یقینا من فیس بک، یوٹیوب نے وا ہیلا بیتگیں نا، من شر اے سنگتاں گوشتو الگاں، یوٹیوب پنجی پنجی، معمولی پنجی نا، یقینا من ہور رازا، ہور رازا۔ لیکن دعا شے سنگتانی بی، مت توے ہیلا بالا استانی۔ شا سپورٹ کنت، شا ویلکم ہے، نخن ہے، اللہ استیں، اللہ ہر کسی کے، تے ٹینشن والی بات نے۔ لیکن منا صرف افسوس اے چیزا کہ جیان ہے، یعنی ویڈیو شا گھنٹہ نی گھنٹہ گندگے۔ اگر کوئی بھی بلوچے، ما اے نگوشاں کہ ما، کوئی بھی بلوچے ہر گیں گپ شپے کنگیں، لائیوے چلینگیں، ویڈیوے، لیکن آئی ءَ یس گھنٹیا سبسکرائب والیں بٹڑا زورا دے بلتی۔ شا بے شک پدا مگندتی، لیکن آئی ءَ یس سبسکرائب ءَ بیگ وجہ شیگیں، لیکن آئی ءَ دل ءَ کلیں چکر حوصلہ افزائی باں۔ یقینا من شف وفساں بانگا کڑو باں۔ اگر میں پیشا ویوز 50، میں 70 ویوز کو باں، میں اچو دل باغ و بہار ایر گئے، میں فل خوشاں۔ اگر ہما 50 100 باں، سرو ما تاں باغ و بہاراں۔ سنگتاں شے ہیلپ لازمی ہے، شے سپورٹ لازمی ہے، شا سپورٹ کنے۔ ما دیم چیئے کمائنو۔ اگر شا سپورٹ نہ کنے، لیکن ما دھویرگا دڑدا بوگوں، شا دھویرگا دڑدا بوگے۔ لیکن اے استیں مختا اگر شا میں سپورٹ کنے، بانگا من شے سپورٹ ضرور کناں۔ اگر مزیں بندہ گندگی نی تو مثلاً آئی ءَ بچے روچ یا یوٹیوب چینل جوڑے نی کہ اسلم بھائی تھو کے بک بکا جوڑے تگا تھے، تھو کے ویڈیو جوڑ تگا تھے، تھو سی چینل چھوں مونوٹائز کتھے، چھی طریقہ، یعنی ما ہر قسم ءَ، ہر لفظ بائی لفظ ءَ، اے ریساں گندے، اے ریساں گندے، ما بلوچانی ہیلپ واسطہ انشاءاللہ روشت روشیں شاہیں شفا مئی بلوچی کولے کہ ما درکنہ نہ کھاں، شاں سنگتاں اے طریقہ کنے، اے رازا کنے، سنگتاں شار چے اے ٹائما خدا حافظ۔